اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ تہاݙا دوست حاکم سنجر پوری، پروگرام حق چلدے پھردے حق دی آواز دے وچ۔ اڄ اساں تساں کوں پیر دا ڳوٹھ محمد آباد سنجر پور دے علاقے دا ہک خوبصورت دربار سید انیس شاہ جیلانی تے ہوندی لائبریری تے ہوندی شخصیت بارے کجھ ڳالھیں ݙسیسوں تو کیجھی شخصیت دے مالک ہن تے او کیا ہن تے مبارک لائبریری دا قیام کݙاں تھیا۔ سب توں پہلے تاں میں پروگرام دا آغاز ہک سندھی سچل سرمست دے بیت نال کریساں۔ اول ناں اللہ جو ڪل کان قرارو، اول ناں اللہ جو ڪل کان قرارو، خاصو دوست خدا جو مرسل موچارو، چئين يارن جو چت ۾ ۽ لون لون ۾ لارو، حسن مير حسين تان مون سر گهوريان سارو، لهي مونجهارو تان دان ڏين دستگير تون۔ تساں اے دربار جیڑھی ݙیکھدے پیو، پیر سید انیس شاہ جیلانی دی دربار ہے تے خوبصورت مقبرہ بݨایا ڳئے۔ سید انیس شاہ جیلانی ادیب، دانشور، شاعر، لکھاری، ہند، سندھ، پنجاب، پاکستان، ہندوستان تے کئی ملکیں وچ مشہور ہن۔ اوندے فوت تھیوݨ دے بعد وی اڄ تک وی لوک انہاں دی لائبریری تے ہوندی دربار تے حاضری لازمی ݙیندن۔ اے سنجر پور دا ہک ناں جتھاں آ ونڄے، سید انیس شاہ جیلانی دا ناں آ ویندے جو اتھوں دا ہک خوبصورت ادیب دانشور اتھائیں رہندا ہا، سید انیس شاہ جیلانی۔ اساں جݙاں شاعری دا آغاز کیتا تاں اساݙا اتھائیں ونڄݨا تھیا۔ سید انیس شاہ نال پہلی ملاقات تھی تاں انہیں اساں کوں پہلی ملاقات وچ وی اپݨا گرویدہ بݨا گھدا۔ تاں انہاں دا الاوݨ، انہاں دے ڳالھیں، انہاں دی مٹھاس، انہاں دیاں سچیاں ڳالھیں تے منہ تے جیڑھیاں سچ آکھ ݙیوݨا، کوڑی تعریف نہ کرݨی، اساں کوں ٻہوں پسند آیا۔ ہوندی دیرے داری، مہمان نوازی وی اساں کوں متاثر کیتا تے ہک اساں کوں انہاں دی دل وچ ڳالھ اڄاں تک ہے تے یاد ہے تے یاد راہسے، جیڑھی اساں کوں کیتی۔ پہلی ملاقات وچ وی جیویں میں ملݨ ڳیوں، ڳالھیاں باتیاں کچاریاں کریندے رہ ڳیوسے۔ ہوندے بعد جݙاں میں اٹھی موکلا تے روانہ تھیوم، انہیں آکھیا، نہ، کٹھے ڄلدوں۔ میکوں گھن ٹر پیا، نال ٹردے۔ ہوں ڄاڑے موٹر سائیکل نہ سائیکل، ٹانگے دی سواری ہوندی ہئی، نال روڈ ہئی، تقریباً جیکا اتھوں 2 فرلانگاں گا دیرے توں دور روڈ ہئی۔ او میݙے نال ٹردا آئے، اتھائیں ونڄ تے روڈ تے اساں کھڑے تھی ڳیوں۔ ادھ گھنٹہ توں زیادہ ٹائم ہوسے تے ٹانگا آئے، میکوں ٻلہا تے بعد ڳیا۔ میکوں اے انہاں دی ڳالھ تھی، میں انہیں کوں رکیندا پیا، میں ویساں پیا نہ، ہوں جیڑھی ڳالھ کیتی، او ڳالھ میکوں یاد ہے۔ اور اڳیتے وی دوستیں کوں، تمام بھراویں کوں وی میں انہاں دا پیغام اے ݙیساں۔ انہاں دا مہمان جیڑھا آمدے، آمدا اپݨی مرضی نال ہے، اللہ دے حکم نال آمدا ہے۔ تے جیں مہل ویندا ہے، میزبان کوں چاہیدا ہے تاں ہوں کوں کم از کم دروازے توں ٻاہر لازمی چھوڑے۔ چار قدم ہوں نال ٹر تے اڳیتے روانہ کریسے تاں او وی خوش تھیسے، مہمان وی خوش، اللہ وی خوش، اللہ دا نبی وی خوش تے گھر آلا جیڑھا میزبان ہے او وی خوش تھیندا ہے۔ گھر دے ٻاہر ونڄ تے ہتھ مکلیسے، بھاکل پا تے ہوں کوں یاد راہسے لمحات۔ اے انہاں دی ہک ادا ہئی جیڑھی اساں کوں ٻہوں پسند ہے تے اساں ہوندا اے طریقہ لازمی اختیار کریندوں۔ کوئی وی مہمان آوے، ہوں کوں دروازے توں ٻاہر لازمی چھوڑݨ کوشش کریندوں۔ جتنے تک ٹردا ویندے، سواری تک نی ٻہندا، اتنے تک ہوں کوں اڳیتے بندہ چھوڑے۔ اے ہک خوبصورت طریقہ ہے تے بندے کوں متاثر کرݨ دا ہک ٻہوں وݙا انداز ہے۔ اور انہاں دی اے محبت اساں کوں اڄ تئیں نی بھلدی۔ کئی واری ولا وی ونڄݨا تھیا، انہاں دیاں ڳالھیاں ایجھاں ایجھاں تے کھریاں ڳالھیاں سݨ تے ٻہوں دل کوں قرار آمدا۔ جو بندہ بالکل سچا ہا۔ ہیں واسطے لوک ہوں کنے کئی فیصلے وی کرویندے ہن۔ کہیں دی لڑائی جھڳڑا وسیب وچ تھیوے ہا تاں لوک اکھیندے ہن، اساݙا فیصلہ سید انیس شاہ جیلانی کرے۔ تھاݨے تے عدالتیں وچ وی لکھ ݙے آمدے ہن تے اساݙا فیصلہ انیس شاہ جیلانی کریسے، جیویں کریسے اساں کوں منظور اے۔ ولا او فیصلہ کرن ہا تے ہوں تے عمل درآمد وی تھی ویندا ہا، کیوں جو او حق سچ دا ساتھ ݙیندے ہن، سچے دے جیکے ہن او حمایتی ہوندے ہن، جھوٹے دے خلاف ہوندے ہن، بھاویں کوئی ہووے۔ انہاں دی اے ہک ٻہوں وݙی علاقے وچ جیکی ڳالھ ہوندی ہئی۔ ہݨ وی انہاں دے مریدین تے انہاں دے حبدار جیڑھے انہاں کوں چاہندن، ہݨ وی انہاں کوں یاد کریندن۔ انہاں اپݨے والد محترم دے نقش قدم تے چلدے ہوئے اپݨی لائبریری کوں ٻہوں کامیاب کیتا تے پورے پاکستان کیا پورے دنیا وچ ہوندا ناں ہے۔ ریاست بہاولپور دی اے پہلی اردو لائبریری، مبارک اردو لائبریری ہوندا افتتاح سید مبارک شاہ جیلانی، جیڑھے جو سید انیس شاہ جیلانی دے والد ہن، انہاں نے کیتا تے اتھیں کتاباں جمع شروع کر ݙتیاں۔ تے اے اعزاز ہے جو ریاست بہاولپور دی پہلی اردو لائبریری محمد آباد سنجر پور وچ سید مبارک شاہ جیلانی نے بݨائی۔ تو اڄ کل ہوندے وچ تقریباً ہزاراں کتاباں موجود ہن، جیڑھیاں ٻہوں کیمیا ہن، بے بہا قیمتی ہن، کتھاں وی نی ملدیاں۔ انہاں کتاباں دے نال نال اخبارات وی ذخیرہ کیتا۔ سید انیس شاہ جیلانی ہر ہر چیز کوں ترتیب ݙے تے اپݨے ہک خانے بݨا تے انہیں وچ رکھیندے رہ ڳئن اور سسٹم بݨائی ڳئن تے ہݨ وی پچھلے وی ہوں کوں سنبھالی آمدن۔ ایویں سید ابوالکلام شاہ جیلانی، سید ابوالبشر شاہ جیلانی، ابوالفضل شاہ جیلانی، انہیں دے برخورداران بیٹے ہن۔ او وی والد دے نقش قدم تے چلدے پن تے اڳیتے ہوں لائبریری کوں کامیاب کیتی کھڑن تے ہوندا چرچا اڄاں وی کیتا ویندا پئے۔ اگر کہیں کوں اخبار نی ملدا ٻاہر، پراݨا اخبار جنگ کراچی ریکارڈ ہے، تو سن 60 یا 65 توں گھن تے اڄ تک روز دا ہک پرچہ اتھائیں جیکا ہے آمدا ہے۔ او جیڑھا اتھائیں لائبریری وچ موجود ہے، اڄ تک ہوندا ریکارڈ ہے۔ بقول سید ابوالکلام شاہ جیلانی، تو او جیڑھا ہے اخبار جیڑھا ہے اپݨی جیب کنوں گھندن تے کتاباں وی اپݨی جیب کنوں گھن تے اے جمع کریندے رہ ڳئن۔ تے اڄ اے کروڑیں دا خزانہ، ہزاریں دی تعداد وچ کتاباں، نایاب کتاباں ٻئی پورے ملک وچ نہ ملسن، جیڑھیاں مبارک اردو لائبریری محمد آباد سنجر پور وچ ملدین۔ تساں کوں اے ݙیکھ تے ٻہوں خوشی تھیسے، قلمی قرآن، ہتھ دے قرآن شریف وی لکھے ہوئے نسخے ایں لائبریری وچ موجود ہن۔ ٻہوں ٻہوں وݙے لکھاریاں دے کتاباں، تصانیف تے انہاں دے ہتھ دے لکھے ہوئے نسخے وی اتھائیں موجود ہن۔ اگر کہیں جا تے نہ ملدے ہوون تاں او وی اتھائیں موجود ہن۔ علامہ اقبال جیہے شاعریں دے خطوط او وی اتھائیں ہیں مبارک اردو لائبریری وچ موجود ہن، جیڑھے زندگی اڳیتے جہیں کنے جو کجھ ہووے، اے اتھائیں جمع تھئے رکھن تے لوک آ تے انہیں کوں پڑھدن تے ݙیکھدن۔ اے ہک وݙا ریکارڈ ہے اور اعزاز ہے ہیں علاقے واسطے، سنجر پور واسطے، پیر محمد آباد، تحصیل صادق آباد واسطے، جو اساں کنے پوری دنیا دی، کیا پورے پاکستان دی سب توں پراݨی تے وݙی لائبریری موجود ہے۔ تمام لکھاریں، نویں لکھاریں، پڑھݨ والیں کوں ہر چیز اتھوں مل سڳدی ہے تے او اپݨا شوق وی پورا کر سڳدن۔ مگر اتھائیں دے لوک ہیں چیز کوں اہمیت نی ݙیندے، ادب توں دور ہے۔ اے علاقہ ہی ادب توں دور تھیندا ویندے۔ سید انیس شاہ جیلانی نے جیڑھی جوت جگائی، علاقے دا ناں فخر نال مشہور کیتا تے اتھوں دے لوک ہوں کنوں تھوڑا جیہا دور ہن، ادبی پاسے کنوں دور ہن۔ میں اکھیساں دوستیں کوں، آوݨ آلی نسلیں کوں، علاقے کیا پوری دنیا پاکستان کوں اکھیسوں لوگیں کوں جو ادب کوں جیکا ہے زندہ کرو۔ ادب کہیں وی زبان وچ ہووے، ادب جیکا ہے او ادب ہوندے، او مشترکہ ہوندے۔ کوئی ہووے، سرائیکی ہووے، سندھی ہووے، پنجابی ہووے، اردو ہووے، پشتو ہووے، فارسی ہووے، ادب ادب ہوندے۔ اساں کوں چاہیدے ادیبیں دی، شاعریں دی اور لکھاریں دی قدر کروں، انہیں دیاں قیمتی قیمتی کلام، مواد، انہیں کوں جیڑھے صاحب ثروت لوگ ہن، انہیں کوں انہیں کتابی شکل وچ آنݨ واسطے انہاں دی معاونت کرن۔ میں اپیل کریساں گورنمنٹ، حکومت پاکستان کوں، تاں او وی نویں لکھاریں دی جیکا حوصلہ افزائی کرن، انہاں دیاں کتاباں شائع کرن، جیڑھا مواد، تمام قیمتی مواد شاعریں کنے موجود ہے، ادیبیں کنے موجود ہے، انہیں کوں جیکا ہے چھپاوݨ واسطے سرمایہ کونی، انہیں کوں دیمک کھادی ویندی ہے، انہیں کوں سیوی کھادی ویندی ہے۔ او ضائع تھیندا پئے، جو کہ اساݙے ہک ملک دا، علاقے دا، وسیب دا سرمایہ ہے۔ او جیکا ہے سرمایہ نہ ہووݨ دی وجہ توں ضائع تھیا ویندے۔ گورنمنٹ جیویں کھیلیں تے توجہ ݙیندی پئی ہے، کرکٹ تے، ݙوجھے کھیلیں تے، ایویں ادب تے وی توجہ ݙیوے۔ خاص ہک ادارہ بݨایا ونڄے، جیڑھا خاص کر سرائیکی ادب، پنجابی ادب، اردو ادب تے سارے ادب ای کوں ݙیکھے تے انہیں دیاں کتاباں شائع تھیون، تاکہ ہر بندہ ادب والے پاسے ونڄے اور ایویں بے راہ روی توں بچ ونڄے۔ ادب والے پاسے ویسے تاں اوندی زندگی سنور ویسے۔ اساں کوں ݙیسو اجازت۔ تہاݙا دوست حاکم سنجر پور۔